résolution de relation de récurrence linéaire هالمرة non homogène. Donc, كيف رح يكون شكلها relation de récurrence linéaire non homogène de degré K أو coefficient constant مثل اللي كنا عم نشوفه قبل. Donc, هيدي اللي كنا عم نشوفها قبل homogène بيزيد une fonction de n. Donc, أكيد هيدا terme منه multiplié par an par un terme de la suite. نفس الشيء سي K non nul كرمال رح يكون degré K والF n non nul لحتى تكون non homogène. نفس الشيء عندنا la relation de récurrence AN C1 AN-1 C2 AN-2 CK qui est notée par E0. شو هي هيدي؟ c'est la relation de récurrence linéaire homogène associée مثل الايكواسيون ديفيرنشيال نو هوموجين. بتطلعوا اول شيء الهوموجين اسوسيي يعني بلا هيدا الترم بتحلوها وبعدين بتجيبوا سوليوشن بارتيكولير. دونك هون سوليوشن بارتيكولير يعني اللي بتعطيكم هيدا الترم. دونك هون نفس الشيء، اول شيء بنكتب الايكواسيون او ريلاسيون دو ريكورانس لينيير هوموجين اسوسيي بنحلها. اوكي دونك هون سوا ANH هي السوليوشن دو زيرو دونك بلا هيدا الترم يلي نحن صرنا نعرف نحله. إذا هلا on a une solution particulière ANP donc هيدي solution particulière يعني ممنوع يكون فيها en fonction ممنوع يكون فيها هيك ألفا 1 وألفا 2 بدها تكون معروفة شو هي. donc السوليوشن جنرال منا إلا la somme des deux exactement مثل ما بتحلوا الإيكواسيون ديفيرنسيال. هلا الANH بنعرف كيف نحلها. دونك هي AN ليه انديس H لحتى نقول الهوموجين اسوسيي والANP لأنه c'est une solution particulière. كيف بجيب الANP؟ دونك هون لا صار غير شيء ما في ميثود جنرال مي كيف شكل الFN رح تكون الANP. يعني سي FN est بولينوميال البارتيكولير كمان رح تكون بولينوم وسي FN c'est Rn كمان الANP رح تكون C fois une constante fois Rn. On va faire le théorème 2.4, considérer la relation non homogène, Fn كيف شكله اللي نحن رح نتعلم نحله. نحن بس رح نتعلم نحل هيدا الشيء يلي هو de la forme Fn égale Pn fois Sn. يعني يكون في بولينوم مع شيء على puissance n. بس هون انتبهوا فيها تكون بولينوم بكل بساطة tout simplement يعني هون نكون أخذنا les deux en considération. إذا بولينوم وحده كأنه الاس هي 1. اوكي دونك هيدي صارت الFn بولينوم. بار كونتر كمان فيها تكون بس Sn امتين لما هون البولينوم يكون 1 دونك سي Sn. دونك بيكون هيدا الفورم إذا كانت بولينوم يعني elle est inclus، إذا كانت بس سو لا فورم Sn كمان سي inclus، وإذا كانت البرودوي تبع لي دو aussi il est inclus. دونك نحن بس رح نتعلم يعني إذا الFn هي دو فورم بولينوم أو 3 مثلا à la puissance n moins 2 كلها à la puissance n etc. أو le produit d'un polynôme مع هيدي ال SAn. كيف منطلع ال ANP؟ حسب ال FNP حسب ال FN الأساسية. donc Pn رح نقول c'est un polynôme à coefficient de R de degré c'est T. donc نحن حددنا إنه الدوغري c'est T والS c'est R. رح يكون في deux conditions. donc عندنا ال Fn c'est Pn fois Sn avec degré de P égale à T وراح نجرب نجيب ال ANP كيف رح يطلع شكلها. في deux cas بس possible. يا هيدي ال S رح تكون solution de l'équation homogène associée أو de la relation de récurrence associée الهوموجين يعني اللي ما فيها Fn. يا هي منا راسين يا هي راسين de multiplicité P. اوكي شرحنا شو يعني multiplicité P. في بس هيدا الدو كونديسيون. اذا منا راسين خلص tout simplement ال ANP رح تكون نفس الشكل un autre polynôme fois Sn avec le degré de ce polynôme أصغر ou égal à T. ما بيتخطى T c'est inférieur ou égal. بينما si c'est une racine بدي اعمل ديفيرنس بين السوليوشن تبع الهوموجين والسوليوشن تبع النو هوموجين. دونك ما في اعمل مثل فوق رح تطلع مثل هوموجين. دونك لا pour faire la différence ساعتها رح تكون Qn fois Sn نفس الشيء avec degré de Q inférieur ou égal à T بس je veux multiplier par n à la puissance l'ordre de multiplicité لأعمل ديفيرنس بينه وبين السوليوشن. remarque si Fn c'est Pn هيدا اللي نحن قلناه يعني Fn c'est juste Pn fois 1 à la puissance n. يعني نحن هون شو بده يكون التابلو؟ je veux tester si 1 c'est une racine de l'équation caractéristique ou là. On va faire l'exercice 2.4. Quelle est la forme d'une solution particulière de AN؟ donc أنا بدي أشوف الفورم تبعها.
لأعرف الفورم de la solution particulière donc نحن ما رح نحلها بس بدنا الفورم بس لأقدر أعرف شكلها مجبورة حل الريلاسيون الهوموجين اسوسيي يعني مجبورة حل ال ANH قبل ما أفكر بال ANP ما في يبلش بال ANH بال ANP قبل ما أكون حليت ال ANH donc premièrement بدنا نحل AN égale 6AN moins 1 moins 9AN 9N moins 2 اللي نحن أصلاً حليناها قبل طلعت معنا السوليوشن R2 moins 6R plus 9 l'équation caractéristique R égale à 3 c'est une racine double يعني المultiplicité c'est 2 والANH كانت alpha 1 plus alpha 2 N donc les deux ليه فيها 2 termes لأنها هي racine double donc بدي 2 termes différents أول terme رح يكون alpha 1 وثاني terme alpha 2 fois N هلا حسب ال FN بدي أشوف شو رح تطلع ال ANP donc premièrement ال FN أو رح فرجيكم قبل la question 3 à la puissance n. Donc, أول شيء بدي أسأل حالي est-ce que 3 c'est une solution de l'équation caractéristique oui ou non 3 solution de l'équation caractéristique. Donc, ما في أقول إنه راح تكون بس 3n fois un polynôme. Donc, مجبورة يكون fois n au carré. ليه fois n au carré؟ نرجع للتابلو بما أنه 3 c'est une racine de multiplicité 2 donc مجبورة أنا هون أكتب n au carré. هلا هيدي بتبقى هي ذاتها بكون الاس سي 3 دونك 3 على بيسانس ان بيبقى كيو ان. هلا ما تقولوا لي ما في بولينوم شو ما نحط بلا في بولينوم سي ان بولينوم يلي هو 1 دونك هون سي 3 ان فوا ان بولينوم دو دوغري 1 دونك شو راح يكون الكيو ان راح يكون بولينوم دو دوغري انفيريور او ايغال ا 0 هون الدوغري تبعه 0 يعني اكيد سي اون كونستانت الكيو ان. دونك لا نرجع بما انه 3 racines caractéristiques de la solution de la racine caractéristique de multiplicité 2 donc راح يكون في n au carré وهون في 3n وهون بما انه هون الدوغري دو بي سي 0 donc بس هي كونستانت راح يكون الكيو ان كمان الدوغري تبعه انفيريور او ايجال 0 يعني مجبور يكون 0 دونك هيدي شكلها هلا ما خلصنا نحن عرفنا شكل ال ANP المفروض نرجع نحلها كيف بنرجع نحل ANP اون رامبلاس اللي نحن هلا ما رح نعمله لانه هن طلبوا جوست l'exercice c'est la forme de la solution particulière ما بدنا نحلها بس عم نشوف c'est comment écrire une solution particulière ANP رح نرجع نشوف كيف بنحلها بعدين. Deuxièmement, regardez هالمرة la différence. Le deuxième cas, si on a 3 fois 3n fois n. Donc تذكروا 3n يعني أكيد رح يكون عندي 3n. بس بما أنه 3 c'est une solution particulière أو solution de l'équation caractéristique de multiplicité 2 donc أنا مجبورة يكون عندي fois n au carré. Donc déjà لحد هلا صار في n au carré وصار في 3n. بعد في الq. هون الدوغري سي 1 يعني شو راح يكون دوغري دو كيو انفيريور او ايجال 1 يعني راح يكون شكلها بي 0 مثلا بلس بي 1 فوا ان دونك هيدي صارت الفورم دو ا ان بي افيك بي 1 بي 0 دون ار دونك 3 يعني هي ديجا مثلها 3 ان هيدا بولينوم دو دوغري 1 دونك راح يكون عندي بولينوم دو دوغري انفيريور او ايجال 1 بس مجبوره ازيد الان او كاري لانه 3 كانت racine double de multiplicité 2. On continue maintenant. إذا عنا n2 2n هون 2 منا solution للإيكواسيون caractéristique donc tout simplement راح يكون في 2n وما في فوا n شيء أنا إذا بدكم على puissance 0 لأنه منا أصلا racine donc ما في شيء وهون في n au carré ça c'est le polynôme p degré 2 donc راح يكون في polynôme q de degré inférieur ou égal à 2 يعني راح يكون p0 plus P1n plus P1n P2 sorry n au carré. Donc هيدي هي 2n وهيدا هو البولينوم q de degré inférieur ou égal à 2. Donc نحن بنحطه de degré 2 وبنحل ال P0 بعد ما تعلمنا كيف بس بعدين رح نشوف. نرجع نحل P0 P1 P2. يمكن تطلع ال P2 0 يمكن تطلع الاثنيناتهم 0 يعني حيطلع الدوغري دو q 0 بس انا ما في اعرف دونك مجبوره احل بما انه انفيريور ايجال 2 بكتبوا دوغري 2 وبعدين بنشوف سي عن جد رح يكون دو دوغري 2 او نو. اون كونتينيو دونك نحن عندنا هلا n2 plus 1 fois 3n دونك ديجا بنلاحظ 3 solutions de l'équation caractéristique يعني عندي 3n من جهه عندي n au carré
لأنه c'est une solution de l'équation caractéristique وهي double يعني l'ordre de multiplicité 2 بعد في هون في polynôme de degré 2 donc راح يكون polynôme Q de degré inférieur ou égal à 2 donc هيدا ال Q P0 plus P1n plus P1n au carré fois 3 à la puissance n fois n au carré يعني إذا لاحظتوا avec bien sûr P0 P1 P2 VR إذا لاحظتوا هن من نفس الشكل اوكي polynôme de degré 2 fois 3n polynôme de degré e fois 3n on polynôme de degré 2 fois 2n polynôme de degré 2 fois 2n polynôme de degré 1 polynôme de degré 1 fois 3n fois 3n نفس الشيء نفس شكل fn اللي بيفرق لازم اتاكد اذا هيدا الترم 3 solution oui ou non اذا solution donc multiplicité 2 مجبوره احط n au carré منا solution donc ما بحط شيء solution double مجبوره احط n au carré etc. Donc, c'est بالنسبة لل exercice 2.4. Finalement, le dernier exercice, on a AN égale à n moins 1 plus n. Trouver une forme explicite de AN.